اے فرنٹ سیٹ ہے، شیشہ۔ اعجاز حسین ملنگی۔ جی، جی۔ ماشاءاللہ۔ جی، ٹھیک ٻیٹھو، فٹ ہو؟ الحمدللہ، اللہ دی رحمت۔ کتھاں ڳئے وے؟ اساں ایئرپورٹ ڳئے ہاسے حاجی صاحب کوں ملݨ۔ ماشاءاللہ۔ پچاوݨ۔ پچاوݨ۔ ہاں، ہاں۔ تے پچا کے ہݨ روانہ تھئے پیوں ماشاءاللہ۔ ہاں۔ تے آپاں ایئرپورٹ چوں ہݨ روانہ تھی کے اے ہݨ ایئرپورٹ دی دیوار ہے۔ ہاں۔ گھنٹہ گھر والی سائیڈ تے ویندے پئے۔ ہاں۔ اور اتھاں پارک سارا گھمے نے جوانیں کوں۔ ماشاءاللہ۔ تے انہیں کوں پروٹوکول ݙیندے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے نا سائیں؟ ہاں۔ یا فٹ ٻیٹھے، کیویں ماحول ہے ایئرپورٹ ہے، بڑا سوہݨا ماحول ہے وی۔ ہے نا سائیں؟ چس ہے۔ ہاں، چس ہے۔ ٹک ٹاک بݨایا سی؟ ٹک ٹاک تے بݨایا سی جوان۔ اچھا۔ ہاں، ٹک ٹاک تے ویڈیو۔ ماشاءاللہ، اے اٹھ وے ݙاچی وے، اے تازہ کھیر ݙوہے تے ݙیسن۔ تے نال چھوٹی ݙاچی نال دی ودے۔ اے ݙٹھے وے؟ اے بالٹی چائی کھڑن، جیڑھا کھیر گھنسی، اوں ویلے ݙوہے ݙیسن۔ سمی کھڑی ہے ݙاچی وی۔ اچھا، ویڈیو او بڑی جو صحیح رہندی ہے نا۔ او جہاز ہے نا بھائی، او میں بݨا کے دی سرے، اے ویڈیو۔ او لا دے، او دے، او لا دے۔ اے جہاز پاسے لوڑی۔ ہݨ وے، اڄ ریاض ہو۔ میں جب بڑی ہوں، قدرت آ ڳئے وے جہاز۔ او کل ٹکٹ لائے ڳیا ہو ڳیا۔ ہوں لے چھوڑ لے ڳیا نا سر۔ بس اصل اچانک بݨائی ہے میں اچانک آ ڳیا۔